Bonjour les élèves, j'espère que vous allez bien. Bienvenue dans ce chapitre 3, la respiration chez l'homme, pour les troisième année collège. Alors, commençons tout d'abord par une introduction. Le système respiratoire est formé par les organes qui permettent d'inspirer et d'expirer l'air. Donc الجهاز التنفسي يتكون من الأعضاء التي تسمح لنا بعملية الشهيق يعني إدخال الهواء وعملية الزفير l'expiration يعني عملية إخراج الهواء من الرئتين pour fournir le dioxygène aux organes de l'organisme et d'éliminer le dioxyde de carbone يعني باش ناخدو ثنائي الأكسجين ونتخلصو من ثنائي أكسيد الكربون. Le fonctionnement de l'appareil respiratoire peut être perturbé par des substances nocives présentes dans l'environnement. يعني أن الجهاز التنفسي يقدر تصيبو بعض الأمراض اللي كتجيه من الوسط الخارجي. إذن les questions اللي غنجاوبو عليهم في هاد الدرس: comment se font les échanges gazeux respiratoires au niveau des poumons؟ يعني كيفاش كيداروا التبادلات الغازية على مستوى الرئتين والأعضاء. Quelles sont les structures responsables des échanges gazeux respiratoires؟ يعني شنو هما الأعضاء المسؤولة على عملية التنفس عند الإنسان. Et enfin, comment peut-on protéger l'appareil respiratoire؟ يعني وقاية الجهاز التنفسي. On va commencer tout d'abord par étudier les échanges gazeux respiratoires au niveau des poumons. Donc, premièrement, c'est quoi un appareil respiratoire؟ الجهاز التنفسي. L'appareil respiratoire est l'ensemble d'organes permettant la circulation de l'air et les échanges gazeux. يعني أن هي الأعضاء يعني مجموع الأعضاء التي تسمح بمرور الهواء في والتبادلات الغازية entre l'organisme et le milieu extérieur يعني ما بين الإنسان و le milieu اللي داير به يعني ما بينه وما بين الهواء. Alors, دابا غنشوفو les voies respiratoires traversées par l'air inspiré يعني الهواء المستنشق منين كيدوز شنو هما الأعضاء اللي كيدوز منهم. دونك أول حاجة هما الحفر الأنفية les fosses nasales كيتبعو le pharynx الحنجرة مع le larynx. après la trachée يعني الرغامة puis كيدوز واحد القصبات كيتسماو لي برونش بوي دوك القصبات كيتفرعوا لواحد القصيبات صغار عليهم يعني هادشي كيكون وسط الرئه اللي سميتهم لي برونشيول. ابري عندنا لي ساك الفيولير ولا لي زالفيول بولمونير هي واحد لا ستركتور اللي كتكون هي في الاخر ديال لي برونشيول واللي غنشوفوها من بعد. Alors, pour les voies respiratoires traversées par l'air expiré, يعني الزفير هو العكس يعني traverse les mêmes voies respiratoires mais dans le sens inverse. Alors, pour savoir comment se font les échanges gazeux au niveau des poumons, il faut savoir la structure de ces poumons, d'accord? Alors, quand vous voyez avec moi sur la photo, alors une coupe transversale dans un poumon de porc alors واحد القطعة ديال الرئة alors كنلاحظوا كاملين انها elle est un tissu mou spongieux يعني دايره بحال شي اسفنجة de couleur rose يعني اللون ديالها زهري et elle est contenant de l'air et du sang alors فاش كنشوفوا فيها قطرات من الدم ومثلا ملي كنوضعوها في واحد السطل من الماء كنلاحظوا الخروج بعض الفقاعات يعني انها كتحتوي على لاغ على الهواء لو سون اي لاغ. دونك هاد كيف ما كتشوفوا هاد لاكوب كتكون من دي ترو واحد الثقوب اللي هما اللي شفناهم اللي سميتهم لي برانش اي لي برونشيول وكتكون من دي فيسو سونغا يعني عروق دمويه. الى لاحظنا في لا فوتو الاخرى لي ساك الفيولير الوغ لي ساك الفيولير الاسناخ الرئويه هما عباره على بحال شي ساك كيتكونوا من دي ترو يعني من واحد الثغور اللي كيتسماو les alvéoles pulmonaires, الأسناخ الرئوية. Alors, ces alvéoles pulmonaires, ils sont très nombreux. يعني كاينين بزاف تقريبا 300 مليون وحدة. Bien sûr, ils sont microscopiques يعني مجهرية ما نقدرش نشوفوهم بالعين المجردة.
الوغ كيف ما كنلاحظوا ان هاد لي ساك الفيولير كيتكونوا ولا كيحيط بهم مجموعه من لي كابيلير سونغان، يعني الشعيرات الدمويه. وشنو هو الدور ديال هاد لي كابيلير سونغان؟ هو انه ملي كيتحدث التبادلات الغازيه، يعني كيدخل الهواء الغني بالاكسجين الرئتين وكيوصل لاخر حاجه اللي هما هاد لي ساك الفيولير. Le dioxygène, il passe des alvéoles vers le sang، يعني كيدوز من هاد les alvéoles pulmonaires للدم باش ياخدوه الكريات الحمراء ويوزعوه على الجسم كامل، يعني الخلايا الجسم كامل باش تستافد من داك الأكسجين. وفي المقابل لو ديوكسيد دو كربون CO2 كيمشي عاوتاني منين من لو سون من الدم vers les alvéoles باش يخرج عبر عملية الزفير. Donc, pour résumer, on peut dire que les échanges gazeux se réalisent entre les alvéoles et les capillaires sanguins. يعني le dioxygène, il passe des alvéoles vers le sang et le dioxyde de carbone, CO2, qui dose من le sang vers les alvéoles. باش يخرج عاوتاني par expiration. الوغ باش نزيدو نشرحو مزيان كيفاش كيدوزو هاد الغازات التنفسيه، يعني لو ديوكسيجين اي لو ديوكسيد دو كربون، غنهضرو على ان برينسيپ اللي كيتسمى لو برينسيپ دو ديفيزيون ولا لا ريبارتيسيون. شنو معنى هاد لو برينسيپ؟ كيقول لنا ان ان غاز سو ديبلاس توجور دون زون دو بريسيون élevée vers une zone de pression plus basse، يعني من واحد الوسط اللي فيه الضغط مرتفع لواحد الوسط اللي فيه الضغط منخفض، وحتى نوصلوا لواحد ليكيليبر، يعني واحد التوازن، يعني فلاغ الفيولير و مع يعني مع لاغ الفيولير ولاغ ديال لو سون. دونك يكون واحد التوازن، يعني فلاغ انسبيري ملي كيوصل الاكسجين للاسناخ الرئويه كيخرج للدم، لحقاش غادي تكون لا بريسيون في الوسط، يعني لاغ الفيولير كبر من اللي في الدم، دونك غيخرج الاكسجين للدم. والعكس صحيح، يعني عاوتاني لا بريسيون ديال CO2 غتكون كبيره في الدم وغتكون صغيره في لير الفيولير، دونك غيدخل CO2 باش يخرج باغ ليكسبيراسيون عبر عمليه الزفير. Donc, كيف ما شفنا les échanges gazeux au niveau des poumons et des alvéoles, maintenant on va voir les échanges gazeux au niveau des organes، يعني في الأعضاء. كما قلت لكم فاش كياخد الدم داك الأكسجين، سورتو دوك لي غلوبول روج كيفيكسيو الاكسجين وكيديوهم لي زورغان ولي سيلول باش يستافدوا من لو ديوكسيجين. الوغ باش نكشفوا على هاد التبادلات ديال الاعضاء، كناخذوا واحد لو موسكل، واحد العضله طريه، وكنوضعوها في واحد لو توب ولا في واحد القنينه اللي كتحتوي على لو دو شو، يعني ماء الجير، وكنصيلوا هاد القنينه بواحد لو توب بواحد لو ريسيبيون اللي فيه لو كولوري، كنوضعوا فيه واحد الماء ملون. من بعد واحد اللحظات شنو كنلاحظوا؟ ان داك لو دو شو اي تروبلي، يعني تعكر لينا، يعني تلوث، وكنلاحظوا الصعود في داك الانبوب ديال داك لو كولوري. الوغ شنو غيخلينا نقولوا هادشي؟ علاش داك لو دو شو اتروبلي، علاش تلوث؟ لحقاش داك لو موسكل فري طلق فيه ولا فرز في داك الوسط لو CO2. داكوغ. وعلاش طلع لينا هذاك لو كولوري؟ غنقولوا ان لو موسكل يعني كيدير لانسبيراسيون، يعني كياخذ الاكسجين، داكشي علاش طلع لينا داك لو كولوري. Donc, bien sûr, le muscle frais qui تكون من des cellules, d'accord? Donc, les cellules du muscle consomment le dioxygène et rejettent le dioxyde de carbone. يعني أنهم كيديروا la respiration. Alors, la cellule consomme le dioxygène et les nutriments، يعني الدم كيجيب les cellules le dioxygène وكيجيب لها مواد القيت، يعني surtout le glucose. علاش؟ باش تعطي لينيرجي بور برودوير، تنتج الطاقه اللازمه النشاط ديالها، اي ليبير لو ديوكسيد دو كربون في لو سون، وكتحرر لو CO2 في لو سون باش يمشي عاوتاني لي ساك الفيولير ويخرج. دونك لا ريسبيراسيون سيلولير، التنفس الخلوي، سي لا ديغراداسيون، يعني لوكسيداسيون بار لا بريزونس ديال الاكسجين دي نوتريمون، يعني كتحرق داك الجلوكوز بداك لو ديوكسيجين وكينتج على هادشي الطاقه، داكوغ، لينيرجي بلس لو CO2.
دونك خاصنا نعرفوا ضروري لا رياكسيون شيميك دو لا ريسبيراسيون سيلولار. دونك وهادشي اللي قلت عندنا O2 يعني لو دي اوكسيجين بلس لي نوتريمون سيتادير لو غلوكوز كيعطينا CO2 بلس H2O الماء زائد l'énergie. Pour la dernière partie, la protection de l'appareil respiratoire يعني حماية أو وقاية الجهاز التنفسي. Il faut savoir quelques maladies de l'appareil respiratoire يعني الأمراض اللي كتصيب لنا الجهاز التنفسي. Premièrement عندنا le cancer des poumons سرطان الرئتين اللي كينتج على la pollution de l'air يعني تلوث الهواء ولا par exemple le tabac ولا la cigarette التدخين. عندنا لا فارنجيت لا لارنجيت لا تراشييت et les bronchites هما عبارة عن التهابات des inflammations إما في الفارنكس ولا le larynx la trachée ou bien les bronches. Alors, tous ces inflammations, ils sont dus à des microbes إما ميكروبات ولا des gaz toxiques يعني غازات سامة. D'accord? Alors, les inflammations إلا ما تعالجوش ils peuvent conduire à des maladies اللي هما la pneumonie ولا la tuberculose يعني داء السل اللي كيجينا من واحد لا بكتيري سميتها بيكا. داكوغ ولا la pneumonie الالتهاب الرئوي. Et pour la prévention contre ces maladies, يعني الوقاية ضد هذه الأمراض, si vous fumez, demandez de l'aide pour arrêter. يعني التوقف عن التدخين لحقاش كيتسبب لنا كيف ما شفنا le cancer des poumons et plusieurs maladies. Ayez conscience de la pollution de l'air. يعني نهتموا بصحة الهواء يعني اللي داير بينا. Comme par exemple aérer les lieux يعني تهوية الأماكن et éviter le monoxyde de carbone. هذا المونوكسيد دو كربون هو واحد الغاز سام اللي كيجينا مثلا عن طريق لا combustion du bois ولا du carbone du charbon etc. Et aussi de laver vos mains adéquatement avec du savon régulier et de l'eau يعني غسل الأيدي بالصابون كل مرة باش نقيو الجهاز التنفسي من بعض البكتيريا.